باواز بلند تر صلوات اب آپ کے سامنے ذاکر البیت صغیر عباس خان اور ان کے بعد ذاکر البیت سید الذاکرین سید اقبال حسین شاہ آف بجاڑ اور ان کے بعد ذاکر البیت عالم عباس بٹی آف کروڑ اور ان کے بعد ذاکر البیت حضر عباس خان بلوچ آف سامٹیا مجلس آ گئی جلدی سید فتح پور چ آیا اے بھائی فیصل جاندا ہے سارے جاندے ہیں ایک دل حاج کمالا امام حسین دی مجلس کروائندا پیا اون دی مجلس کروائندا پیا جے نہ لیندا ادھار نہیں کھڑایا انشاءاللہ تہاڈا پھل نہیں کھڑے تھی لنگر پا کے تے جتنے نیاز پھلو دیو مستورات کوئی اپیل ہے تو تھوی نیاز کٹھے کر کے پردا دبا مہربانی صلوات غر محمد و آل محمد اللہم ساؤنڈ آواز کا بند کے دیبے کو تھوڑا آواز تک کھول دیا اپنے اپنے ٹورائے دی قبولیت واسطے بلند صلوات غر اللہم صلی اللہ علیہ وسلم کوئی لمبی چوڑی مجلس نہیں بائی دا حکم ہی وعدہ وفائی ہو گئی ذاکران دی کثرت ہے میں خود آپ بانی ہاں میں اس بی بی دی غربت پڑھدا ہاں جن دی عمر تھوڑی آئی دکھ زیادہ ہاں دیکھو اجم ہی سمجھ نہیں آئی جن دی عمر چار سا رہی تے سر دے وال سفید ہو گئے واہ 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 عمر چار سال ٹردی سوٹی جی ٹیک تھے سبحان اللہ سبحان اللہ آئے کر چھوڑی کران تیرے وسچ نہیں آئے تیرے وسچ ہائے کر چھوڑی کر مت تیرے پاس نال عبرت دے کٹھے دا بچڑا بیٹھا ہوئے آ کے تو جو آئے نہ کریں دا تیں کنا بازاریں ٹردی لٹھی سبحان اللہ اللہ کسے دی دین ہوں یتیم نہ کرے اچھا دنیا دیاں دیاں یتیم ہوں دیاں بابا مارا مہندے عمر ربی میں حسین دی اس دھی دی غربت بھی اپردان جڑی بابے کو کستہ لے دی رہی سبحان اللہ سبحان اللہ بزار شام میں جب بھائی فیصل خان کافلہ داخل ہوئے نفسیاتی جملہ سفید رنگ دا گھوڑا جن دی گردن دا نال عباس دا سر آئی جڑے غازی دے نوکر بیٹھے ہو رش دی وجہ دے نال جوانی نصیب ہوئی یہ گھوڑا ٹر نہیں سکدا کھولی دودھ فائیں گھوڑے دی واگ کو چھک لیتی ہے گھوڑے قدم نہیں جایا یہ حرام غصے چ آ کے گھوڑے نو منہ تے چابک مارا ہے عمر سعد اندے بازو کو جھٹکا دے کے آدھے او ظالم حیوان کو کیوں مارے منہ تے ظالم آدھے کتھا مارا دیکھ کے دن مرین دے آویں تے کنڈ تے مارے آتے کو نہیں پتا ہر حیوان مون اللہ دی تسبیح کریں دے بکر علی جی جو حسین دی چار سالان دی دھی کڑی ہے نا اڑائی ٹوریے جی دے کڑیاں پا کے سجاد کھڑا تے برا دی دامن کو چھکے رو رو کے پیا دے تو سامی شمیر کو آفو میں قرآن مون آل بڑ دی واہ واہ میں نو کران میں نو کران میں قرآن مون آل پڑھ دیا میں کو سارے راہ مرین دائے سجاد میرے رکسار دبھائے آئے سبحان اللہ ہندہ تے حرم رملا دوہیں ماما دیا گزرین حسین دید زندان دن علو تبی بھی رو رو کے بیا دیئے امام میں مہندیاں اس حسین دی دھی دنال کوئی گلن کریں دیاں تھوڑی توجہ میرے پاس سے ہوئے فضائلی سجا کے بھی نٹھا کر مسائبی سجا کے بھی نٹھا کر تیرے گھر جنازہ پی ہوئے نا تو کوئی آ کے تے کوئی فیتی آ لگر جی نہ لے وے تو سالہ سال لکھوں دا دل چ رکھ دیں تے میں ان دی غربت پیا پڑھ داں یہ دے مسائب تے اللہ رون دے آ بیٹھی ہے ہندہ دی دھی رملا دوئے کیا دیئے بی بی
ਮੈਂ ਤੇਰੇ ਬਾਬੇ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਂ ਸੁਣਿਆ ਲੇਕਿਨ ਜਾਣ ਦੀ ਕੋਈ ਨਾ, ਕੁਛ ਮੰਗ ਤੇ ਮੈਂ ਤੁਰਿਆਵਾਂ, ਮਾਫ਼ੀ ਡਿਵਾਈ ਸਿਲਾਗਿਆ ਲਿਓ। ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੇ, ਮੈਂ ਕੁਝ ਨਾ ਮੰਗਦੀ, ਪਰ ਸੰਗਨੀ ਤੁਮੇ ਕੋ ਪਿਉ ਦਾ ਸਰ ਮਿਲਾ, ਪਰ ਸੰਗਨੀ ਤੁਮੇ ਕੋ ਪਿਉ ਦਾ ਸਰ ਮਿਲਾ। ਕੁਝ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਬੋਲੀ ਰਮਲਾ, ਰੁਮਾਲ 'ਚ ਬੱਧੋ ਹੋਇਆ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਰ, ਇਵੇਂ ਬੀਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਰ ਰੱਖ ਕੇ ਆਦੀ, ਬੀਬੀ ਦੇਖ ਨਾ ਇਹ ਤੇਰੇ ਪਿਉ ਦਾ ਸਰ ਹੈ, ਬੀਬੀ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖ ਨਾ ਇਹ ਤੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਹੈ। ਰੋ ਰੋ ਕੇ ਭਈਆ ਦੇ ਰਮਲਾ, ਨਾ ਰੁਆ, ਮੇਰੀ ਦੀਦ ਇਤਨੀ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਈ ਹੈ, ਮੈਂ ਨਾ ਸੁਜਾਣ ਸੰਗਦੀ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਹੈ, ਮੈਂ ਪੁੱਪੀ ਆਲੀਆ ਕੋਲ ਪੁੱਛਦੀਆਂ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਸਰ ਹੈ। ਵਾਹ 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 ਜੀ ਬਾਬਾ, ਮੈਂ ਨੌਕਰ ਅੱਲਾ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੀ। ਬਸ ਨਿਤ ਰੋਵੇ ਹਾਂ ਬਾਬੇ ਨੂੰ, ਇੱਕਦੀ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਦਰ ਦੇ ਕਲਈਏ ਸਜਾਨ, ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਹੀ ਇਮਾਮ ਸਰ ਚਾਂ ਵੀ ਉੱਥਾਂ ਆਏ, ਜਿੱਦਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਈਫਾ ਦੀ ਮਿੱਟੀ ਤੋਂ ਸੁੱਤੀ ਪਈ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਏ ਫਰਮਾਨਨ, ਰੋਜ਼ ਜੋ ਆਦੀਆਂ ਮੈਂ ਬਾਬੇ ਕੋ ਮਿਲਣਾ ਹੈ, ਜਿਹਦੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਰੋਜ਼ ਜੋ ਆਦੀਆਂ ਮੈਂ ਬਾਬੇ ਕੋ ਮਿਲਣਾ ਹੈ, ਅੱਜ ਜਦੋਂ ਬਾਬਾ ਮਿਲਣਾ ਹੈ ਮਿੱਟੀ ਤੇ ਕਿਉਂ ਸੰਭਈ, ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈਆਂ ਨੇ ਸਜਾਦ, ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮੇਰੇ ਸੀਨੇ ਦੇ ਰੰਗ, ਆ ਬੱਕਰਾ ਲਿਆਓ ਸਜਾਦ ਭੈਣ ਦੇ ਸੀਨੇ ਤੇ, ਪਿਓ ਦਾ ਸਰ ਰੱਖਿਆ ਹੈ ਅਸਗਰ ਦੀ ਭੈਣ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਵਧਾਇਆ ਪਹਿਲਵੈਣ ਬਾਬਾ, ਤੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਕੌਣ ਸਵਾਰ ਆਇਆ ਅਗਲਾ ਵੈਣ ਬਾਬਾ, ਤੇਰੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਸੱਜੇ ਦੀਆਂ ਖੱਬੇ ਕਿਉਂ ਲਿਆਉਣ ਅਗਲਾ ਵੈਣ ਬਾਬਾ, ਮੈਂ ਕੋ ਸਾਰੇ ਰਾਹ ਮਰਿਆਂ ਦੇ ਆਇਆ ਅਗਲਾ ਵੈਣ ਬਾਬਾ, ਮੇਰੀ ਉਮਰ ਡੈਗ ਸ਼ਾਮ ਦੇ ਰਾਤ, ਮੈਂ ਕੋ ਵਕਰੇ ਉੜਦੇ ਬੁਲਾਇਆ ਜਾਬਕ ਮਾਰਾ, ਆਧਾ ਜਾਬਕ ਉਡ ਕੋ ਲੱਗਾ, ਆਧਾ ਮੇਰੇ ਪੇਰ ਤੇ ਲੱਗਦਾ, ਆਦੀਏ ਯਕੀਨ ਖੋਲਿਆ ਮੈਂ ਬੁੱਢੜੀ ਥੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਵੈਣ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ, ਆਦੇ ਯਕੀਨ ਖੋਲਿਆ ਮੇਰੀ ਕਮਰ ਝੋਂਕ ਗਈ ਹੈ, ਸ਼ਬੀਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ ਨਾ ਸਯਾਦਾ ਦੇ ਰੋਂਦੀ ਜੋ ਵਧੀਏ ਕਿਵੇਂ ਵਧੇ ਨੀ ਵਧੇ ਆਇਆ, ਸਰ ਗੁਚਾ ਕੇ ਸਯਾਦਾ ਦਾ ਉੱਠੀ ਖੜੀਏ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਰੁਗ ਸਾਰ ਗਵਾ, ਹੇ ਨਦੀ ਤੇਰੀ ਦੇ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਵੈਣ ਕਬੂਲ ਫਰਮਾਇਆ, ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਆ ਰੁਗਸਾਰ ਗਵਾ, ਹੇ ਨਦੀ ਤੇਰੀ ਦੇ ਹਜੜੇ ਸ਼ਾਮੀਆਂ ਜ਼ੁਲਾ, ਅਮਾ ਕਮਾਏ ਬਲ ਦੁਰਲਾ, ਹਵਾ ਤੇ ਚਾਦਰਾਂ ਲੁੱਟੀਆਂ ਪਿੱਛੇ ਖੈਮਿਆਂ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੋਹਣੀ ਇਬਾਦਤ ਹੋ ਗਈ, ਇੱਕ ਮੰਜ਼ਲ ਹੋਰ ਵਧਾ, ਇਸ ਵੇਣ ਤੋਂ ਬਾਅਦ ਬੱਚੀ ਦੇ ਹੱਥ ਛੁੜ ਗਏ ਲੋ, ਹਬੀਬੀ ਆਲੀਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਸਜਾਦ, ਤੇਰੀ ਭੈਣ ਦੁਨੀਆ ਤੋਂ ਡੁਰ ਗਈ ਹੈ, ਇੱਥਾਂ ਹੀ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਰਾਤ ਰੋ ਕੇ ਪਿਆ ਫਰਮਾਉਂਦੇ, ਉਹ ਸਾਡੇ ਵਫਾਦਾਰ ਸ਼ੀਆ, ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਸ਼ੀਆ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਦੋ ਕੰਮ ਮੁਤਲਾ ਕਰਨ ਗਰੇਜ਼ਿਆ, ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਰੋ ਕੇ ਪਿਆ ਫਰਮਾਉਂਦਾ ਆ, ਸਾਡਾ ਸ਼ੀਆ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਸ਼ਰਾਬ ਨਾ ਭੇਜਿਆ, ਸਾਡਾ ਸ਼ੀਆ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਤਾਸ਼ ਨਾ ਗਿਰਜ਼ਿਆ, ਰੋ ਰੋ ਕੇ ਪੈ ਫਰਮਾਉਂਦਾ ਸ਼ੀਆ ਇਸ ਸ਼ਰਾਬ
اللہ تھوڑے وین قبول فرماوے غسل اوکھے ہویا سوکھے کیویں آکا بھائی جان غسل تو ہویا جڑے چٹیاں داڑیاں والے بیٹھے وے تھوڑے مزاجاں دا وین پر چھوڑا اللہ دی کہنا جے پہلا میاں دے ہاتھ جی یاد کڑیاں بولو میاں دے ہاتھ جی یاد کڑیاں چاہن والے دے ہاتھ جی یاد کڑیاں ہن ہاتھ رکھدا اے تے ماتم نہیں کر سکدا میں تیرا ضامن نہیں اے جڑا اپنے آپ کو ماتمی سمجھیندا اے سر دا ماتم ضرور کرایا امام دا میاں دا ہاتھ کڑیاں تے چائی ودایا تے رو رو کے ودیا دنا میں کون لوگو او سجادہ دھنا میں موئی ہوئی بھین چاہیے جی بابا میں نو کرا میں نو کرا جی بابا میں نو کرا میں کون لوگ او سجادہ دھنا میں موئی ہوئی بھین چاہیے چاہ کے دو جی گلی داخل ہویا ہے کہل اسمان علی پاس رے دایا وط بھینٹ مید علی پاس رے دایا رو رو کے بے فرمین دنا اے گنڈڑی نہیں جنازہ ہے میں آدینا اللہ آنا او میری بے مار گئی